حصريا على روائع زفات ليالي الخليج، على روائع زفات ليالي الخليج. للطلب أو الاستفسار يرجى الاتصال على جوال 055 61 741 50. روائع زفات ليالي الخليج. أقبلت يا زينها تنثر خطاها، تسلب الألباب تأسرها جبر، واغتشت الأنوار من طلة سناها، وانسحر في حسنها كل من حضر. يا حلاها يشتكيها من حلاها، بمزاياها المعاني تحتضر. حصريا على روائع زفات ليالي الخليج، على روائع زفات ليالي الخليج. للطلب أو الاستفسار يرجى الاتصال على جوال 055 61 741 50. روائع زفات ليالي الخليج. تحتضر هذه حلوة وزنها وربي وعطاها، نورتنا وخجلت حسن القمر. يا عروسة تزهر الأرض بوطاها، وينبت اللولو وتتناثر درر، تنبض الأراضي من رقة صباها، تنتشي الدنيا بريحان وعطار. أقبلت يا زينها تنثر خطاها، تسلب الألباب تأسرها جبر، واغتشت الأنوار من طلة سناها. حصريا على روائع زفات ليالي الخليج، على روائع زفات ليالي الخليج. للطلب أو الاستفسار يرجى الاتصال على جوال 055 61 741 50. روائع زفات ليالي الخليج. واضرب الأسماع لا منها الذكر، وردة يا حظ من فاز وجناها، بالفخر مقصود فارسها قمر، كمل الفرحة وزودها ضياها، واطرب الأسماع لا منها الذكر. حصريا على روائع زفات ليالي الخليج، على روائع زفات ليالي الخليج. للطلب أو الاستفسار يرجى الاتصال على جوال 055 61 741 50. روائع زفات ليالي الخليج. أقبلت يا زينها تنثر خطاها، تسلب الألباب تأسرها جبر، واغتشت الأنوار من طلة سناها، وانسحر في حسنها كل من حضر. يا عسى الله يجمع الورد وغلاها، رياض بين بستان وقصر. حصريا على روائع زفات ليالي الخليج، على روائع زفات ليالي الخليج. للطلب أو الاستفسار يرجى الاتصال على جوال 055 61 741 50. روائع زفات ليالي الخليج. بستان وقصر، بالهناء مبروك ليلة وش حلاها، سمو بسم الله على قمر وقمر، قمر وقمر. أقبلت يا زينها تنثر خطاها، تسلب الألباب تأسرها جبر، واغتشت الأنوار من حصريا على روائع زفات ليالي الخليج، على روائع زفات ليالي الخليج. للطلب أو الاستفسار يرجى الاتصال على جوال 055 61 074150. روائع زفات ليالي الخليج. الأنوار من طلة سناها، وانسحر في حسنها كل من حضر. اغتشت الأنوار من طلة سناها، وانسحر في حسنها كل من حضر. حصريا على روائع زفات ليالي الخليج. على روائع زفات ليالي الخليج. للطلب أو الاستفسار يرجى الاتصال على جوال 055 61 741 50. روائع زفات ليالي الخليج.